कुरान करीम का 25वां पारा इलैहि रद्दू। हमने अब से पहले आधा पारा कंप्लीट कर लिया है। अब हम आधे पारे से पौन पारे तक कुरान करीम का एक पाव पारा पढ़ने जा रहे हैं। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। वइज़ क़ाल इब्राहीम लिअबीहि व क़ौमिहि इन्ननी बराअुम मिम्मा तअबुदून इल्लल्लज़ी फ़तरनी फ़इन्नहु सयहदीन वजअलहा कलिमतन बाक़ियतन फ़ी अक़बिही लअल्लहुम यरजिऊन बल मत्तअत हाउलाइ व आबाअहुम हत्ता जाअहुमुल हक़्क़ु व रसूलुम मुबीन वलम्मा जाअहुमुल हक़्क़ु क़ालू हाज़ा सिह्रुन व इन्ना बिही काफ़िरून वक़ालू लौला नुज़्ज़िल हाज़ल क़ुरआन अला रजुलिन मिनल क़रयतैनि अज़ीम अहुम यक़सिमून रहमत रब्बिक नहनु क़समना बैनहुम मईशतहुम फ़िल हयातिद दुनिया व रफ़अना बअज़हुम फ़ौक़ बअज़िन दरजातिन लियत्तख़िज़ बअज़ुहुम बअज़न सुख़रिय्या व रहमत रब्बिक खैरुम मिम्मा यजमऊन वलौला अन यकूना अन्नासु उम्मतन वाहिदतन लजअलना लिमन यकफुरु बिर्रहमानि लिबुयूतिहिम सुक़ुफ़न मिन फ़िज़्ज़तिन व मआरिज अलैहा यज़हरून वलिबुयूतिहिम अबवाबन व सुरुरन अलैहा यत्तकिऊन व ज़ुख़रुफ़ा व इन कुल्लु ज़ालिका लम्मा मताउल हयातिद दुनिया वल आखिरतु इंद रब्बिका लिलमुत्तक़ीन वमन यअश अन ज़िक्रिर रहमानि नुक़य्यिज़ लहु शैतानन फहुव लहु क़रीन वइन्नहुम लयसुद्दूनहुम अनिस सबील वयहसबून अन्नहुम मुहतदून हत्ता इज़ा जाअना क़ाल या लैत बैनी व बैनक बुअदल मशरिक़ैनि फबिअसल क़रीन वलन यंफ़अकुमुल यौमा इज़ ज़लमतुम अन्नकुम फ़िल अज़ाबि मुश्तरिकून अफ़अन्त तुस्मिउस सुम्म औ तहदिल उम्य वमन कान फ़ी ज़लालिम मुबीन फ़इम्मा नज़हबन्न बिक फ़इन्ना मिन्हुम मुंतक़िमून औ नुरियन्नक الذي वअदनाहुम फ़इन्ना अलैहिम मुक़तदिरून फ़ास्तमसिक बिल्लज़ी ऊहिय इलैक इन्नक अला सिरातिम मुस्तक़ीम इन्नहु लज़िक्रुन लक व लिक़ौमिक व सौफ़ तुसअलून वस्अल मन अरसलना मिन क़ब्लिक मिन रुसुलिना अजअलना मिन दूनिर रहमानि आलिहतन युअबदून वलक़द अरसलना मूसा बिआयातिना इला फ़िरऔन वमलइहि फ़क़ाल इन्नी रसूलु रब्बिल आलमीन फलम्मा जाअहुम बिआयातिना इज़ा हुम मिन्हा यज़हकून वमा नुरीहिम मिन आयतिन इल्ला हिय अकबर मिन उख्तिहा वअख़ज़नाहुम बिलअज़ाबि लअल्लहुम यरजिऊन वक़ालू या अय्युहस्साहिरु उद्'उ लना रब्बक बिमा अहिद इंदक इन्नना लमुह्तदून
فلما كشفنا عنهم العذاب إذا هم ينكثون ونادى فرعون في قومه قال يا قوم أليس لي ملك مصر وهذه الأنهار تجري من تحتي أفلا تبصرون أم أنا خير من هذا الذي هو مهين ولا يكاد يبين فلولا ألقي عليه أسورة من ذهب أو جاء معه الملائكة مقترنين فاستخف قومه فأطاعوه إنهم كانوا قوما فاسقين لما آسفونا انتقمنا منهم فأغرقناهم أجمعين فجعلناهم سلفا ومثلا للآخرين ولما ضرب ابن مريم مثلا إذا قومك منه يصدون وقالوا أآليتنا خير أم هو ما ضربوه لك إلا جدلا بل هم قوم خصمون إن هو إلا عبدنا نعمنا عليه وجعلناه مثلا لبني إسرائيل ولو نشاء لجعلنا منكم ملائكة في الأرض يخلفون وإنه لعلم للساعة فلا تمترن بها واتبعون هذا صراط مستقيم ولا يصدنكم الشيطان إنه لكم عدو مبين ولما جاء عيسى بالبينات قال قد جئتكم بالحكمة ولأبين لكم بعض الذي تختلفون فيه فاتقوا الله وأطيعون إن الله هو ربي وربكم فاعبدوه هذا صراط مستقيم فاختلف الأحزاب من بينهم فويل للذين ظلموا من عذاب يوم أليم هل ينظرون إلا الساعة أن تأتيهم بغتة وهم لا يشعرون الأخلاء يومئذ بعضهم لبعض عدو إلا المتقين يا عباد لا خوف عليكم اليوم ولا أنتم تحزنون الذين آمنوا بآياتنا وكانوا مسلمين ادخلوا الجنة أنتم وأزواجكم تحبرون يطاف عليهم بصحاف من ذهب وأكواب وفيها ما تشتهيه الأنفس وتلذ الأعين وأنتم فيها خالدون وتلك الجنة التي أورثتموها بما كنتم تعملون لكم فيها فاكهة كثيرة منها تأكلون إن المجرمين في عذاب جهنم خالدون لا يفتر عنهم وهم فيه مبلسون وما ظلمناهم ولكن كانوا هم الظالمين نادوا يا مالك ليقض علينا ربك قال إنكم ماكثون لقد جئناكم بالحق ولكن أكثركم للحق كارهون أم أبرموا أمرا فإنا مبرمون أم يحسبون أنا لا نسمع سرهم ونجواهم بلى ورسلنا لديهم يكتبون
قل إن كان للرحمن ولد فأنا أول العابدين سبحان رب السماوات والأرض رب العرش عما يصفون فذرهم يخوضوا ويلعبوا حتى يلاقوا يومهم الذي يوعدون وهو الذي في السماء إله وفي الأرض إله وهو الحكيم العليم وتبارك الذي له ملك السماوات والأرض وما بينهما وعنده علم الساعة وإليه ترجعون ولا يملك الذين يدعون من دونه الشفاعة إلا من شهد بالحق وهم يعلمون ولئن سألتهم من خلقهم ليقولن الله فأنى يؤفكون وقيله يا رب إن هؤلاء قوم لا يؤمنون فاصفح عنهم وقل سلام فسوف يعلمون. سورة الدخان مكية. بسم الله الرحمن الرحيم. حميم والكتاب المبين إنا أنزلناه في ليلة مباركة إنا كنا منذرين فيها يفرق كل أمر حكيم أمرا من عندنا إنا كنا مرسلين رحمة من ربك إنه هو السميع العليم رب السماوات والأرض وما بينهما إن كنتم موقنين لا إله إلا هو يحيي ويميت ربكم ورب آبائكم الأولين بل هم في شك يلعبون فارتقب يوم تأتي السماء بدخان مبين يغشى الناس هذا عذاب أليم ربنا اكشف عنا العذاب إنا مؤمنون أنى لهم الذكرى وقد جاءهم رسول مبين ثم تولوا عنه وقالوا معلم مجنون إنا كاشف العذاب قليلا إنكم عائدون يوم نبطش البطشة الكبرى إنا منتقمون ولقد فتنا قبلهم قوم فرعون وجاءهم رسول كريم أن أدوا إلي عباد الله إني لكم رسول أمين وأن لا تعلوا على الله إني آتيكم بسلطان مبين وإني عزت بربي وربكم أن ترجموني وإن لم تؤمنوا لي فاعتزلون فدعا ربه أن هؤلاء قوم مجرمون فأسر بعبادي ليلا إنكم متبعون واترك البحر رهوا إنهم جند مغرقون كم تركوا من جنات وعيون وزروع ومقام كريم ونعمة كانوا فيها فاكهين كذلك وأورثناها قوما آخرين فما بكت عليهم السماء والأرض وما كانوا منذرين صدق الله العظيم। कुरान करीम का 25वां पारा हमने यहाँ तक पौन पारा कंप्लीट कर लिया है।